اساں چیتر بہار دے چتریے ہوئے، اساں سنگریے سنوریے ستریے ہوئے، اساں اپݨی اکھ تے نتریے ہوئے۔ تیݙے پیریں پووݨ آئے ہاسے، اساں آپ کوں دھووݨ آئے ہاسے۔ ساکوں اپݨے پیریں پووݨ ݙے، ہک وار تاں رڄ تے رووݨ ݙے۔ ساݙے کجھ ارمان تاں مٹ پوسن، تیݙے سانول پیر نہ بھٹ پوسن۔ میں مہرے والا دی دھرتی دا ہک مہان شاعر، خوبصورت جذبیں دا خوبصورت اور نفیس شاعر، جئیں شاعری دی ہر صنف دے وچ طبع آزمائی کیتی ہے۔ میݙی مراد سئیں رزاق سالک صاحب کوں عرض کریساں جو اسٹیج تے آون اور اپݨا خوبصورت کلام پیش کرن۔ سئیں رزاق سالک صاحب، محبت دے نال سماعت کریسو۔ جئیں بھاڳ لٹے، جئیں بھوڳ ݙتے، ہوندا لب تے ناں ای خیر تاں ہئی۔ جئیں بھاڳ لٹے، جئیں بھوڳ ݙتے، ہوندا لب تے ناں ای خیر تاں ہئی۔ ہئی ہیٹھ تیݙے بھوئیں ترامے دی، نہ سر تے چھاں ای خیر تاں ہئی۔ کیوں ڳݨ اپݨے ڳݨویندا پئیں، کوئی ہولا تھاں ای خیر تاں ہئی۔ جیڑھا سالک تیݙی نئیں سݨدا، ݙیندا ہونکوں دھاں ای خیر تاں ہئی۔ اور کئیں بے صبری دی زہر پلئی، کیوں جڳ دے پیریں جھݨدا پئیں؟ یا ݙکھ ݙو ݙیہدا نہ ہاویں، اڄ انڳلیں تے ݙکھ ڳݨدا پئیں۔ کیوں پیت پیار دا راہ چھوڑی، کیوں نفرت دی بھا بݨدا پئیں؟ توں سالک زندگی چھوڑ کرئیں، کیا تھی ڳئی موت ݙو تݨدا پئیں؟ اساں پاندھی، مہربانی، اساں پاندھی سچ دے سفریں دے، سچ ٻول سڳیں تاں رل آ۔ سک نال صلاح کر سانول کوں، جے ڳول سڳیں تاں رل آ۔ ساݙیں رلدیں روحیں نال جیکر روح رول سڳیں تاں رل آ۔ ہیں راہ تے سالک ساہ لڳدے، ساہ گھول سڳیں تاں رل آ۔ دھرتی دی نظم تہاݙی توجہ دی نذر۔ توں تاں آہدیں بھائی چارے دا رشتہ نہ ترڑیجے۔ توں تاں آہدیں بھائی چارے دا رشتہ نہ ترڑیجے۔ جیویں لٹن رزق اساݙا نہ کوئی ڳالھ کریجے۔ حق بݨدے ہݨ سارے رل تے چور کوں چور سݙیجے۔ چپ دے جندرے تروڑ کراہیں سچ دی بانگ سݨیجے۔ چپ دے جندرے تروڑ کراہیں سچ دی بانگ سݨیجے۔ ایں نہ تھیسی جیویں اڄ تئیں نال اساݙے تھئی اے۔ جیندے سر دا بوچھݨ کینی ساݙی دھرتی ڄئی اے۔ تخت لاہور دا شہزادہ کوئی پیر اتھاں نہ پاوے۔ سݙے اپݨے حملہ آور اپݨے نال ٻلہاوے۔ جھمریں نال نی رلدے بھنگڑے اپݨے چمٹے چاوے۔ اپݨے پڑ تے جگنی سݨے اپݨے نال نچاوے۔ مہربانی۔ اپݨے پڑ تے جگنی سݨے اپݨے نال نچاوے۔ اساں سچ دی جنج دے کانڈھی کوڑ کوں راہ نہ ݙیسوں۔ جے تئیں ساݙا حق نہ ݙیسیں سینے جاہ نہ ݙیسوں۔ اور کوڑ دے منہ تے دھوڑ سٹیسوں راہسی سچ اتھاہیں۔ کوڑ دے منہ تے دھوڑ سٹیسوں راہسی سچ اتھاہیں۔ ظلم دے اڳوں ڳالھا تھی ڳئی کون ٻدھیندے ٻاہیں۔ ساݙے وݨ توں ترٹدیاں ݙیکھی اپݨی پینگھ جناہیں۔ دھرتی ڄایا آپ اݙیسی اپݨے ݙیس دا چھاہیں۔ بھاڳ سہاڳ دے ویلھے دی ہݨ پرہ پھٹدی پئی اے۔ تیݙے ظلم دی اندھی قاتل رات اے کھٹدی پئی اے۔ ہݨ تاں نندروں جاڳ، ہݨ تاں نندروں جاڳ پئی ہے سوچ شعور دی سسی۔ ہݨ تاں ساݙے روح دی روہی پر نہ راہسی تسی۔ ݙیکھیں ڳل اچ طوق دی جاہ تے پیسوں ڈھولݨ ہسی۔ جیویں پڑ ݙو پیر پئے ٹردن اجھو جھمر رسی۔ سالک وقت آباد کریسی بر تھئے بھاݨے ݙیکھیں۔ سچ دیاں لال پوشاکاں پیسن کنڈوں راݨے ݙیکھیں۔ مہربانی۔